እግዚአብሔር ዝበለው ዳሓሊ አሜን ኢየሱስ ስቡይታል ዝጠቅመና ዝምሕረና አምላክ ይዝምዕደና እግዚአብሔር አሜን ዝጠቅመኩም ዘበለ ዝምዕደኩም እግዚአብሔር አና አምላኩም የበታትኩም ብላ መገድ ድማ ዝመራሓኩም ይለና ክብረና አምላክና ይሁን በቃ አና ዝጠቅም ዝምዕድ እግዚአብሔር ነው ድማ እግዚአብሔር አምላክና ዛረበና ይበቃሉ ክብረና አምላክና ይሁን አንተ ይኳ ጳውሎስ ለዚህ ጾበት ይዛረቡ ነው እግዚአብሔር ሰናይ ስለዚህ አና عشان يدي زيادة بزاربنا نحنا من تخن ربح نحنا من تخن تكاملوا زيادة هاليليا يزارب بقى زيادة كاب مزرعة أقواري تعرف اللي بقى نحنا راح نسمع ممكن تكاملوا مزدلينا على هوتنا تبرنا الله آمين آمين هاليليا ኢየሱስ እሱ ጌታ ነው አሜን የረዳንን እግዚአብሔር እናመሰግናለን አሜን እዚህ ያደረሰን ያቆመን እሱ ነው ሃሌሉያ በሕይወት እንድንኖር ያደረገን እግዚአብሔር እሱ ነው አሜን ስሙ ይባረክ ሃሌሉያ አሜን በእኛ ደግሞ የጀመረው እግዚአብሔር እስከ ዓለም ፍጻሜ ድረስ ደግሞ እንደማይተውና እንደማይጥለን እግዚአብሔር ቃል ገብቶልናል አሜን ስሙ የተባረከ ይሁን ለማዓቲ ቃል ሸርክንግ كنا نحن كافافل سي مثال يزلا مالتي معرف 4 قصر 23 نهم تبليها كون እግዚአብሔር ይሁን አሜን ምሳሌ 4:23 ለላጣውሲ በመሐረኛ ልብህን አጥብቀህ ጠብቅ የህይወት መውጫ ከዛ ስለሆነች ይልቃል አምላክ በትግርኛ እስከበላ ህይወት ካው ያትፈልፈልሞ ለሁሉ ልብህ ሐሉ አሜን ሃሌሉያ ሃሌሉያ ምክንያቱ እግዚአብሔር ካባናንታ ይደል በቃ ልብናዩ ልብናስ አዝ የገድሶ እግዚአብሔር ትውሽ ጽናት ህይወትናሲ ንሱ ይዘገድሶ ምክንያቱስ አዚኻ ሐልዋ ህይወት ስኻ ባያት ፍልፍል ይሉ አዚና ልብና ከልሕሎ ዝግባናት ውሽ ጽናት ክንሕሎ ዝግባናስ ምክንያቱሲ عدل هي بالناي chance هي بالناي مدحان تخفيت الناي دق مدحان تخفيت النار دحيناينا تتقوعناينا ግን አዚና ህጥቀቀሉ በቃ ምክንያቱም ካውያ ፍልፍል ሞ ልብኻሲ አጥቢ ከሐልዋ ይለና ሳኦልሲ ከም ተጸውዕ ነይሩ ግን አብቅድም አምላ አንተ ይብሎ ነይሩ ጳውሎስ ልቡ ስንዒ ቀየሉ ወላ ሳሙኤል ከም ብሎ ነይሩ ነዚህ ልቡ ድናዓኮሲ ስለምታኻ ጽለየሉ ይብሎ ነይሩ ምክንያቱስ ልቡ ነይዎ በቃ ዘይ እዙዝ زي كنا عكايدا سلزنبرو مالتي مخنياتو እግዚአብሔር ታይ ዘገድሶ ልብ ይዘገድሶ አብ ቀዳማይ ሳሙኤል ኮም ብሎ ነይሩ ንዳዊት በቃ ተኸም ልበይ ዝኮነ መሪ ጸለሁ ምክንያቱ ልብ አምላክ በቃ ናይ እግዚአብሔር ልብ ይድል በቃ ልብ ይተኸም ልበይ ዝኮነ ምክንያቱ ልቡ እንታይ ስለዝነበረ ዳዊት ልቡ ጥዑይ ስለዝነበረ በቃ ልቡ ሲምስ እግዚአብሔር አካይዱ ሲምስ እግዚአብሔር ስለዝገበረስ እግዚአብሔር ነቲ ልቡ ጥዑይ ዝኮነ ሰብ ይዝሓር አብ ቀዳማይ ሳሙኤል ክንብወይና ሃሌሉያ ምዕራፍ 13 ቁጥር 14 ኮም ይድብሎ ነይሩ በቃ ንሳሙኤል ሲ እትኸም ልበይ ዝኮነ በቃ ወናቱ ንሳኦል ሲ በቃ ተመሪ ዝኮነ ተሓሪ ኮሎ እግዚአብሔር ንጉስ ገይሩ ቀቢዎ ኮሎ ግን አካይዱ ምስ እግዚአብሔር አይገበረን እግዚአብሔር ክሰምዕ ብሰምዕ ልቢ ለዘዝ ልቢ አይነበሩን ማለት እዩ እዛት ስዋይ ትደይ መዛዝ ትደይ በቃ ንእግዚአብሔር ዘይ ምኽባር ካ ከምንታይ ዝምንጭው እዩ ካብ ልብና ዝምንጭው ማለት እዩ ሶይል ሃንደ በዝመጽ ነገር አይኮን አብ ልብና ዘየለ ነገር አፍናውን ክዛርቡ አይከሉ ህይወትናም ክገብሩ አይከሉ በቃ ሰብ ከም ትዝሓሱ ኾም ይበቃ አውሽጥኻ ዝሕራሎ እቲ አካይደኻ ኻኹም ይበቃ ከም ትስኻት ሓስቡ ከም አብትል በኻል ዘልኢኻ ትገብር ማለት እዩ እጅኹም ብሎ ነይሩ ዳዊት ኪያ ብበናሞ ክብሪን አምላክና ይሁን አሜን ስም እግዚአብሔር ይባረክ አሜን ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 13 ጥቅስ 14 እስከምባ حجينا እግዚአብሔር ዘአዘዘካ አይሐለኻንሞ መንግስትኻ አይተቆም እግዚአብሔር ከም ልቡ ዝበለ ሰብ አይደልዩስ ንዑ እግዚአብሔር አብልዕሉ ህዝቡ ሽንገሩ አሜን በቃ ከም ልቡ ዝኾነ ስለምታዩ በቃ ዘይ እዙዝ ህይወት ነይሩ ማለት ሳኦል ተጸውዖ ኮሎነት መንግስት በቃ ንጉስ ሸይሞ ኮሎስ እግዚአብሔር ኦሬዲ ጸውዖ ወይ ግን ከም ተጸውዓና ለሕደ ይማላለስ ኮይናሲ
እግዚአብሔር ይንዓቀካ ማለት እዩ በቃ አንተ ይኮም ነው ደጋግሙ ጳውሎስ በቃ ልብኻሲ ንሕነቆ እግዚአብሔር ሲ ወላ ሓንቲ ነትጻውዓናስ ብቑዓት ኣይኮናን ማለት እዩ ነትጻውዓና ንሕብቑዓት ኣይኮና ኒዕቆ ማለት እዩ ሳውልስ ኒዕቆ ይበቃ ስለምንታይ ቻንስ ይብና ከሎ እግዚአብሔር ሲ ከምቲ ናቱ ምኽሪ ከምቲ እሱ ዝደለየና ኮይና ክንመላለስ ፍቃድ አምላክ ምክንያቱ ዕድል ይብና እቲ ህይወት ይብና ሽዑ ግን ኣብ ኢድና ማለት እዩ ስለምንታይ ኣብ ምዕራፍ 4 ከም ኢንወለሉ ኣብ ምሳሌ ሲ ስለምንታይ ከም ኢሉ ምክንያቱ ሲ ህይወት ካብኡ ያትፍልፍል እሞ ንልብኻ ሰዓት ይከሓልዎ በቃ ምሕላው ደልዮ ነገር እዩ ማለት ሲ ድሕነትና ሲ ምሕላው ዘልዮ ነገር እዩ ከም ፍቃድ አምላክ ከምቲ ቃል አምላክ ንሕተይ ተመላለስና እቲ ቻንስ ሉዝ ክንገብሮ ንኽእል ኢና ማለት እዩ እቲ ህይወት ሲ ኣብ ኢድና ይበቃ ህይወት ሲ ኣብ ኢድና እዩ ስለዚህ አቲ ንልብና ሲ ኩሉ ግዜ ክንሕልዎ በቃ እቲ ልብና እንታይ መልእ ኢሉ ክንፈትሾ ኩሉ ግዜ ሲ የድልየና እዩ ኣብ ሉቃስ ከምኡ ብለና በቃ ኣፍ ካብ መልኣት ልቢ ይዛረብ ይብለና ኣብ ሉቃስ 6:45 ተንብበልና ይኸመግሽ ሉቃስ 6:45 ምክንያቱ ልብና ሲ ኩሉ ግዜ በቃ እቲ ደጋው ነገርና ሰክር ይኽእል ደጋው ነገርና ሁሉ ጊዜ ሰብ ይድርዮ በቃ ንሕና ስፔሻል ክነስ ንኸይና ቃል አምላክ ሸምዲድና ክንዛረብ ንኽእልና ህይወትና ግን እግዚአብሔር ይፈልጦ እቲ ሳውል ሲ በቃ ብሙቁመቱ ብጋልዮስ ምልክዕ ጽቡቕ ነይሩ በቃ ምሩጽ ነይሩ ሕጂ ደጋው ነገር በቃ ቅድሚ ሰብን ኣብ ቅድሚ ኣብ ኣኽብረና ከማን ብሎ ነይሩ ንሳውል ስኹም ብሎ ነይሩ በቃ ስለምንታይ ክብረት ናይ ርሱ ስለዝደለየ ማለት እዩ ኦልሬዲ ሲ ኣብ ደገ ሲ ኦልሬዲ ጽቡቕ ሽም ስለዝነበሮ ሕጂ ትሽም ሉዝ ክገብሮ ይደልየን ግን እግዚአብሔር ኮም ይኮነን ደገና ይኮነን ድል በቃ ውሽጥና ይዝደል በቃ ንዕቀየ ይሉ በቃ ንዕቀየ ነቲ ዝናዓኮስ ስጋዕ ማዓስኻ በቃ ትድምዑት ልምነሉ ሳሙኤል ሲ ኣዝዩ ነብሩ ግዜ ሲጽልየሉ ነይሩ ንኽድሕ እንዲሁ በቃ ንብዙሕ ነገር ሲጽልየሉ ነይሩ ግን እግዚአብሔር ኒዕዎ ስለምንታይ ልቡ ሲ በቃ እንታይ ደልዩ ነይሩ ደይምእዛዝ ናቱ ረብሓ ናቱ ጥቕሚ ጥራሕ ንዕኡ ጥራሕ ዘቐድም ንእግዚአብሔር ዘቐድም ካይኮነ ሲ ናቱ ክብረት ዝደልዩ ነይሩ ሕጂ ዝኸዓ ካብ ልብና በቃ ትዕቢት ቅንዓት ሻራ ክርክር ድሓልፈ ባይብልን ንምሃሮ ነርና ብሮበ ሕጂ እዚ እንታይ ካብ ውሽጢ ዝምንጭ ነገር ኣብ ልብኻ እንድሕር ኣሎ እዚ ነገር ሲ ፍቃድ አምላክ ክንገብር ኢና ማለት ኣይኮነናን እቲ ልብና ሲ እሱ እዩ እቲ ብኣፍና ከዓ ዝወፅእ ብግብርና ዝወፅእ ከዓ ካብ ልብና ዝመንጨወ ነገር እዩ ማለት እዩ ስለዚ ሲ እስኪ ኣንብባታ እንታይ ትብላለ ሉቃስ ምዕራፍ 6:45 ኣፍ ካብ ምልኣት ልቢ ዝዛረብ እሞ እቲ ሕያዋ ሰብ ካብ ጽቡቕ መዝገብ ልቡ ጽቡቕ የውፅእ እቲ ክፉእ ድማ ካብ ክፉእ መዝገብ ልቡ ክፉእ እዩ ዘውፅእ ቀጥላስ ይሰጣረ ስለምንታይ ዳ ጎይታዬ ጎይታዬ ትብሉኒ እሞ ኣነ ዝብሎ ኣይትገብሩን እቲ ናባይ ዝመጽእ ንቓለይ ሰሚዑ ዝገብሮ ዘበለ ኩሉ ንመን ከም ዝመስል ከርእየኩም እየ ቤት ክሰርሕ ከሎ ዓሚቑ ዝቑዓተን መሰረቱ እውን ኣብ ከውሒ ዝሰረተ ሰብኣይ እዩ ዝመስል ደምሰሳ ውሒዝ ምስ መፀ እቲ ውሒዝ ነታ ቤት ደፍኣ ኣብ ከውሒ ስለተሰረተ ጽቡቕ ኦም ክፉእ ፍረ ክፈሪ ወይስ ክፉእ ኦም ጽቡቕ ፍረ ዝፈሪ የልቦን ኩሉ ኦም ኣብ ፍርዩ ይፍለጥ እዩ እሞ ኣብ እሾኽ በለስ ኣይእረን ካብ ጨዓውን ወይኒ ኣይቅንጠብን እዩ ኣፍ ካብ ምልኣት ልቢ ዝዛረብ እሞ እቲ ሕያዋ ሰብ ካብ ጽቡቕ መዝገብ ልቡ ጽቡቕ የውፅእ እቲ ክፉእ ድማ ካብቲ ክፉእ መዝገብ ልቡ ክፉእ እዩ ዘውፅእ ሕጂ ኣብ 46 እንታይ ምስ ጽቡቕ ኦም ክፉእ ፍረ ዝፈሪ ወይ ክፉእ ኦም ከዓ ጽቡቕ ፍረ ዘፍርስ የልቦን ኢሉ ስለምንታይ እቲ ናይ ውሽጢ ነገር እዩ ሓንቲ ብርቱካን ተኺልካያሲ ወይኒ ኣይተፍርየልካ ደየለ ነገር ኣይተፍርን እያ በቃ ምክንያቱ ደየለ እቲ ህይወትና ዘይኮነ ነገር ሲ ብደገናዎም ክምራእዩ ሲ ኣይክእልኒ በቃ ክፉእ እንድሕር ተኽሊ ኮይናስ ክፉእ እያ ተፍሪ እሾኽ ተኮይና እሾኽ ኣይተፍሪ ወይ እንተተኺላ ከዓ ወይ እያ ተፍሪ ሕጂ ዘየለ ነገር ሲ ኣብ ህይወትና ዝመፅእ ነገር ኣይኮነን ኩሉ ኦም ካብ ፍሪኡ ይፍለጥ እዩ በቃ ካብ ፍሪኡ ይፍለጥ በቃ ምክንያቱ ሲ እቲ ጽባሕ ንጎ ንግለጾ ነገር ሲ እሱ እዩ እቲ ናትና እቲ ናይ ውሽጥና እዩ ባህሪና እዩ ዝግለጽ እቲ ባህሪና እዩ እቲ ፍረ ኮይኑ ዝወፅእ ማለት እዩ ስለዚ እቲ ውሽጥና ኢና እግዚአብሔር ዘገድሶ ውሽጥና ከዓ ኩሉ ግዜ ንውሽጥና ሲ ክንምርምር ይግባአና ዳዊት ከምኡ ይብለና ያ ብምዕራፍ 39 ድሓር ክንርኤና ምክንያቱ ኩሉ ግዜ በቃ እቲ ዘስጎ ዳዊት በቃ መርምረኒ ይፈትሸኒ እንዳበለ ኩሉ ግዜ ሲ
أبقى أملاك دود قالوا نجار سلام أنت نايل بقداس سبحان إخزابير بناي دكمو نجوسيو سب كله نجوسي فوت نجوسي بقى سبيشالي كل سب كأخ خبرون سب دلوا نجار يجن إخزابير بقى مس إخزابير نحكي نسمع معه ناقل لبنا كل جزء مس أملاك نسمع معنا تلي وش تناس إخزابير زدلي بقى نحن وش تنا نجار إخزابير زدلي السيخ أنا بيوت صحنا نموت صحنا ناي وش تنا ناي وش تنا قداي مالس ناي لبنا قداي صباح نقوم أيفتك من الزبالون كأب بجبرامي برا كان توصي أمام سبيخهم يوم وانجيل أكسحهم يوم تنبيهم يوم بس إحنا درجهم يمكن أيفتك من اليوم بسلام تايمو هم الناس حسن ناسي أيفتك من حدا أجان تخطوط كمان كو قليل يكون كوات أملاك كله كله حيل أملاك كله كله زغلوا لا تجلس أكا كمان ستيل زيادة حدنا كأننا كونسي سلام تايمو مجدنا عليه استخاخ للمهنات مهنات تزجد سنة يزال على هيوتي أبزيان إحنا سول سبتنا برسي 7-8 وبدحري خمان نايدخم هيوتي كاو خمان سي صباح نقوله لو ملنا صباح كايلنا مالتي وعندنا ناس عين فلت عين ناس لازم كل جزء مجدنا أبكر معاملة كنا عقوبة كل جزء مجدنا هيوتنا لبنا سي أبكر معاملة بكا مرة فتشان إننا بنا هيوتنا بوخ نمارالس بكا بتي جزء بزدلي إننا هيوت كنا مارالس أسيوتي بكا مهنا ترفوسين تايمو كرستنا سي ترفان تايمو آمين مونا يدقق أيكون نانكم دلاي نقا خمتم سرقو يسرقنا كمتم دزمو يزمونا نحر زغل لحاليقنا بسينا ما أبيت أملاك كأجزياء بدينعك أنا تخوينسي انتا يترقوم مالتي نا كرستنا هيوتسي انتا يترقوم أي كابتي كونا أي كابتي كونا حجز كل جزيسي بقى مجدنا هيوتنا لبنا سمس إجزياء بير أنا سمس أملاك الله دي بقى لبيس مس إخزابير عرضولي نبنا كل جزء لبنا خنفتشا مهناتو لب سبسي كفو يبلو قال أمنا كفو يبقى حسومي قال لب سبسي أزيو كفو حسومي بقى كفو نجار كمن تخلي كفو حسب كمن تخلي جن إحنا بقال أمنا بمنفس أمنا جن إحنا تحسينا تقدسنا كم إخزابير فقط لنفسنا خنجزو إخزابير فقط بقى نفسنا سي كنجزا نخلينا بقى حلوا زبالة الأسنة متاعهم حلوا سلزلي بقى أنا البها أطبق أطبق بقى أطبق مالتي بقى حلوة مالتي بقى تلبها قال خمس خلص قال لي مثلا نقرأ مالتي لبها حاسب خلص نحاو خارج خطأ خلص قال لي مثلا نقرأ مالتي بقى إذا خلنا ندي إلكا بقى أنا أكل معاملة كم تداوي زبالة بقى أنا بيمر مرة فتشة نبنا أكل معاملة كنود إزمة بقى أنا وهنا في الحنا كل جزء نرسلنا خمس على كوين يسمعنا هم بقى الحين يعني بقى زمرة له أنا بقى الحمد لله يعني بقى تلقى أملاك وتصالح ويسبخ له الناسين نفسنا خل عيش واسيبنا ما نفسي نفسنا تعيش سيدك أخوي بقى نحزم يركا أخلك كيد لك نحزم يركا خمس أملاك كم دلها زميرنا هاي كنا نتودع تهيبوت بمزمور أيقونة وينايل سبخنا أيقونة ناي أجانت دوس أنا أيقونة كل جزء إجزاء بهر زنع كهيوت كيه اللونا مالتي أكيد أنا كل جزء أبكر مع أملاك كنفت شو يجيب عنا توسخ التوصي أب ماتيوس كانوا ببينا ماتيوس 10 كاف 3 سجارة 3 حمش الليلة تسفيت عم ببابه ماتيوس كافوري فلات إمو نتقوم تبغورو فريد ما تبغ ويس نتقوم كفوغورو فريدما كفو أتون لاتمان أملات لبيزاريمو كفات كن السكون كه كان يجيكم تبغ مزرعة تقولوا يتحيا وايسد كات تبغ مزجر لبو تبغ يوت كفو سكا كات كفو مزجر لبو كفو يوت يعني تمساسا توصيه يا كل جزء سي بقى أفسي كل جزء كاب بلعت لبي بقى لبناسي انتاي مليله لبناسي بمنتاي تتحيز له كل جزء سي مهنات أوات أنا ليو خمسة عتاء كايدا زي وات أنا نقول ولا حنت زي وات أكها نخسارة هيوت كايت نبرنيها نخسارة سل هيوت سلم تاي مون نبر كل جزء زي وات أنا نقول سي دوي نحن حاسب ستصبوي بقى دوي ناسي هيوت سي أبي يازلا بقى نبي يزهيد له انت يزخون له هنا كل جزء كان حاسب وشتنا بقى راسهم بتمرمر بالتفرد به نبر بالقالن راسها تتمرسي أنت فردك كم كبدا فينا يا حجسي
أصلاً سنفرس عين متقننا عين تقننا خجي راسن بتمرمر يبلاغن راسن بتمرمر باتفرد به نبر كمان يا مريم كمان بلا لام تعرف قرنت اسمه سلامي خجي راس بقى نفسنا أنت تمرمر أنت فتشان يرناسي عين تفردنا بقى باتفرد به نبر مولاتوسي كل جزء نفسنا ندحرنا يا نسخنا خي ناس أفرد عين بتسحينا بقى እግዚአብሔር አብጽሎን አብድን ቆልብሲ አይ ይበጽሕኒና ማለት ሁሉ ጊዜ ህይወት ናሲ አብቅን ማምላክ እንዳዓረና እንዳፈትሽና ያልከ ቀዳማይ ቆሮንቶስ 11 እስኪ በመሐረኛ በቢያ ማርያም ቀዳማይ ቆሮንቶስ 11 شدشن يعقلت يوزع عباتهم درار بيتهم سمولعش በላችሁ ጊዜ ሁሉ ይሄው ዋበጣችሁ ጊዜ አታርስ ታስብ ሰኔ ማለት ነው ሰከንደን 30 እንበላ ራሳችን ብንመረምር ግን ባልተፈረደብን ነበር ያ ራሳችን ብንመረምር ለማላቅ ነው ሻፊ እንተትመርምር ያርካሲ አፍርዲ በቃ ማለት ሁሉ ጊዜ ንርስና በቃ ከመርመራ ሲግባና ደውና حسبا متينا زلنا انت عينك كيدانا مخنافسي ولا حمتي صد احوقيس كاي بقى ولا حمتي تقبرك انا غير يبلو بقى ايوات انا يسد بقى مسينا هنرئ صبوت خلينا هنرئ صبو سبختي يا بقى زمرتي بقى سبد جبجبنا هيوت ولا حمتي سبد جبجبنا نساورسي بقى سب بقى بتعمي صبو زريو زنبري بقى خمي تواغاي بقى بقومته بكل ነገሮች ጽቡቅ ነው አቅን መስገን እግዚአብሔር ልቡን ያቆን ነው እጅሱ ግን ሰብከ በቃ ሕጉስ በቃ አቅን መስበቃ ታخبረቱ ኸይት ጎሎ እጅሲ ጽባህ መሞዳቱ ግን ሳራ ሆይ ብደ አምላክ መይቱ አጣፋፈው ሲ ደኸፈ ሆይ ማለት ዓለይቱ አጽኒቱ ብዙሕ ነገር ከሲሩ ማለት እጅሲ ዳዊት ግን ክንሪዮ ሆለና ኩሉ ጊዜ አቅን አምላክ ልወድቅ ሰሊ ስጋ ሕጅ ከማንሲ በዳዊት ይጽዋ ወላ ክርስቶስ ከማን ካብላይ ዳዊት ዘሪ معرف ندي يخبروا مالتي مخناس أكيدون سيزيابير سنزجبرين بقى نداوت باري داوت يسرخيبيو كاب قدوس كواتي كبا هو خايب لنا مالتي أب سمعنا شعاتن تنببنا مالتي أب مزمور داوت أخنا بباين أسكسا هاليلويا كبرين إزيابير مزمور سمعنا شعاتن كاب أسرع ببا نعم نعم كان أساس سكان ببالحان سكان بمزمور داويت سمعنا شعاتة كان أسرع مجمر نداويت بعد رهيب أيوه بقدس زيتي كبي أيوه إلي كل جزية مسؤول كتكون إياه كتسمي كأكبر تعيو سلاهي أيك وقعن عما سخاء أيك قعن إيو نصلاة لما أبقل مئو كن قطعم نتم دسقلوا كوقعم إيه أمنتين سأجلين لما مسوق كخونو بسميون وقرنو لعل كبير إيو إيدو لما أب بحري يمانتي أب رباطات أنبر إيه نسو أبوي أملاخين كوحين ملحاني نسخائها إيدو كسميني إيو أنا ون بخري كاب نجسات مدري لعل زبالة كوجبر إيه حي سهلي نزل علم كحل ولو إيه كيراني ون كسنع علو إيه زرور ما نزل علم زفانا ون كم عتات سماي كنبر إيو آمين دقو يا إذا كل برخسي أكيد وتراح مسك زاوية سيزجبر إيه ولا يحاتن ولا يودغن يكونن ግን كل ጊዜና እግዚአብሔር ዝናፈን እግዚአብሔር ዝደለ ልብን ይወቀ كل ጊዜ ስን እግዚአብሔር ከሕጉስ በቃ አብቅን ማምላክ ሰው كل ጊዜ ስን እግዚአብሔር ዝሕጉስ ልብን ይወ በብዙ ከሐሊፉ ተሆነ ስቲል ግን ክብረት ርሱ አይሪ በቃ كل ጊዜ በቃ ሐመት ኸሊሉ በቃ ንዑ እግዚአብሔር ምሕረት ከሐትስ ኩሉ አበቃ ወላነታ በሳቢቅ ከማን ንዓ ወሲድዋ ካብ አቆል ዓምስ ወለደ ከማን ስጥ كميلو شعات معاتي صنصرت آتيو محرت حس كله نتقول عنتي بقى نتي حاتياتهم قالوا يمكن نسح كله أب 50 حدا كمان ندري خلنا مزمور معرف إنك نسح كلنا ندري بقى مخناتو جالس عملك كله خلنا جالس عملك كده خلنا كل جزء
ንእግዚአብሔር ዝደሊ ልቢ ነይሩ በቃ ልቡስ እንታይ ነይሩ ጥዑይ ዝምለስ ልቢ በቃ ተሪር ኮይና ንሕና በቃ በቲ ዝሰረርና ፀኒዕና ክንከይድ ኣይኮንስ ኩሉ ግዜ ድምለስ ልቢ በቃ ሰብስ ኩሉ ግዜ ይወድቕ ኩሉ ግዜ ሲ ብሓሳብ ይኹን በካይዳ ይኹን ብዘረባ ይኹን ኩሉ ግዜ ሲ ንጎድል ኢና ካብቲ ዝተባሃለና ሲ ንጎድል ኢና ግን እስቲል ንእግዚአብሔር በቃ ዝደሊ ልቢ እስቲል ንእግዚአብሔር ዝሕጉስ ልቢ እስቲል ዝንሳሕ ልቢ ክህልወና እዚ ይደሊ በቃ እግዚአብሔር ኣብ ሂወትና ሲ በቃ ንእግዚአብሔር ዝደሊ ልቢ እግዚአብሔር ዝንዕቆ ልቢ በቃ ዘይምለስ ልቢ ኩሉ ግዜ ክምዕደካ ከሎ እግዚአብሔር ድዛረበካ ዝምዕደካ ዝምዕደኒ ስለምንታይ ክንምለስ ይደሊና እግዚአብሔር በቲ ዝወፃናዮ ቡ ጌርና ክንጠፋ ይደሊና ምክንያቱ እግዚአብሔር ናይ ምሕረት ልቢ በቃ ንዘመን ምሕረት ስለዘለና እቲ ምሕረት ከዓ ንዓና ስቲል ምሕረት ኣሎ ስለደይተ ወደአ ኩሉ ግዜ ዝምለስ ልቢ በቃ ንእግዚአብሔር ዝደሊ ልቢ ንእግዚአብሔር ዝፍቅር ልቢ ክህልወና ይደሊና በቃ ምክንያቱ ልብና እንድሕር ኣብ ኣምላኽ እንድሕር ኣሎ እስቲል ጨኪና ኣይንጨክንና እስቲል ካብ ኣምላኽ ርሕቕና ኣይንርሕቕና ኩሉ ግዜ ዝነብዕ ልቢ ዘለና ወላ በቲ ዝገብርናዮ ከማንስ ኩሉ ግዜ ክንነብዕ ኩሉ ግዜ ሲ በቃ ክንሳሕ ኩሉ ግዜ ኣብ እግዚአብሔር ክንወድቕ በቃ እሱ ሲ ልብኻ ምሕላው ማለት ልብኻ በቃ ኦልሬዲ ኣይትሓስቦን ኢኻ ማለት ኣይኮነን ኣብ ሓሳብካ ኣይመፅን ማለት ኣይኮነን እስቲል በቃ መላእኽቲ ኣይኮንና ሰቢና ግን ኩሉ ግዜ ናብ እግዚአብሔር ክንወድቕ እዩ ዝግባአና ኩሉ ግዜ መገድና ከዓ ክንዕሪ እቲ ዝናሳሕ እሞ ዝገድፎ እዩ ዝብል እሱ እንታይ ይለምዕ እንታይ ይበሃል ሓጢአት ሕደገሉ በቃ ኩሉ ግዜ ሲ እንታይ በቃ ዝናሳሕ እሞ ዝገድፎ በቃ ሽዑ ከዓ መገዱ ዝዕሪ ንሱ በቃ እቲ ዝለምዕ ኣብ ቤት ኣምላኽ ዝለምዕ ንሱ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ በቲ ልብና ኣፍሪርና ክንከይድ እግዚአብሔር ፍቃዱ ኣይኮነን ኩሉ ግዜ ናብ ኣምላኽ በቃ ናብ ኣምላኽ ዝምለስ ልቢ ንኣምላኽ ዘፍቅር ልቢ ኣምላኽ ዝፈትዎ በቃ እግዚአብሔር ኣካይዳና ሓሳብና ኩሉ ነገርና ናብ ኣምላኽና ማዕቆምና ኩሉ ግዜ ኣምላኽ ዝደልዮ እናመርመርና ክንገብር ፍቃድ ኣምላኽ እዩ ሃሌሉያ ያ ተወሳኺ ጥቕሲ ናባሽ ደጋገምኩም ገሉ ማቴዎስ 23 እስኪ ያንብቡልኝ ሃሌሉያ ኢየሱስ ይባረክ ካብ 25 ኣቶም ጉቡዛት ጸሓፍትን ፈሪሳውያንን ዝባን ዋንጫ መሬትን ጻሕልን ተሓጽቡ ውሽጡ ግና ከትርን ስስዕን ሙሉእ እሞ ወይልኹም ኣተዓውር ፈሪሳዊ ነቲ ዋንጫ መሬትን ጻሕልን ዝባኑ ድማ ጽሩይ ምእንቲ ክኸውንሲ ቅድም ነቲ ውሽጡ ኣጽርዮ ኣቶም ጉቡዛት ጸሓፍትን ፈሪሳውያንን ወጻኢኡ ጽቡቕ ኮይኑ ዝረአ ውሽጡ ግና ኣዕጥንቲ ምዉታትን ርኽሰትን ዝመልአ ልቕሉቕ መቓብር ትመስሉ ኣለኹም እሞ ወይልኹም ከምኡ ድማ ንስኻትኩም ብላዕሊ ንሰብ ጻድቃን መሲልኩም ትርእይዎ ነቲ ውሽጥኩም ግና ግብዝናን ዓመፃን ሙሉእ እዩ ኣቶም ጉቡዛት ጸሓፍትን ፈሪሳውያንን መቓብር ነቢያት ትሰርሑ መቓብር ጻድቃን እውን ትስልሙ ኣለኹም እሞ ወይልኹም ያዕለና ይተባረከ ያ እንታይ በቃ ትደጊኻ ሲ እንታይ ኣብ ጻድቃን መሲልኩም ትረኣዩ ኣብ 28 ከምኡ ድማ ንስኻትኩም ብላዕሊ ንሰብ ጻድቃን መሲልኩም ትረኣዩ እቲ ውሽጥኩም ግና ግብዝናን ዓመፃን መሊኡሎ ሕጂ ኩሉ ግዜ ሰብስኹም ይኽርታዕ ኣይደልን እዩ ኩሉ ግዜ ሰብሲ እንታይ በቃ ስፔሻል ኮይኑ በቃ በሊፁ ክረአዩ ዘሎ ኩሉ ግዜ ስለምንታይ እቲ ኣነነት ስለደሎ ኣነነት ስለዘሎ ኩሉ ግዜ ሰብ በቃ ኣብ ቅድሚ ሰብ በቃ እቲ ሰብ ክዘልፎ ኣይደልን እዩ እቲ ሰብ እስኻ ከምዚኻ ክብሎ ኣይደልን እዩ በቃ ሰብ እንታይ ኮይኑ ክረአ ይደሊ በቃ ስፔሻል ኮይኑ ይኽረአ ይደሊ ምክንያቱ እግዚአብሔር ግን ልብና ስለዝርኢ እቲ ውሽጥኩም እዩ በቃ ደጋግሙሲ ውሽጥኩም ኣጽርዩ በቃ ውሽጥኩም ደጊኹም ካይኮነስ ውሽጥኩም ኣጽርዩ ተጸብኡ ይብለና ሁሉ ግዜ እግዚአብሔር ስለዚህ ሁሉ ግዜ ውሽጥና ክነጽሪ ውሽጥና ክንምርምር ውሽጥና ክንርኢ በቃ እግዚአብሔር በዚህ ክረዳና ክንጽልይና አሜን እግዚአብሔር ይረዲ በቃ አምላክና ሰውዩ ንኸንቱ ቃሉ ኣይልእኽን እግዚአብሔር ቃሉ ልእኹሲ ቃሉ ቃል ሰርሕ ዝዓይን አሜን كوم إرمياس سكي عسى شعته مستخدم قلب نوم حيزوكنا إرمياس عسى شعته كاب شعته سكي عسى تريله هاليلويا إرمياس عسى شعته كاب
تشعات سلع سبتة لا تشعات لفي خب كله ورعن أزيح سمنيو من كيستوعله أنا إخزابير نفسي وكف ككم مقدو ككم فرقبرو متك هو نلبي مرمرة نخلاليت فتنا زي كنعتيه نعم ماشي كمان أنا حجي لبس كله بقى إخزابير سي لبس بيمرمر لبنا يفت شيء حجي كل إخزابير بقى إخزابير زفتو لب خلونا إخزابير زجلو عكايدة هيوت كهلونا كل إخزي أبكر ما أملاح نجاراتنا كنا معقب يجبانا مالش نجاراتنا شو أبكر من إخزابير معناته سب دبلي بل سب بدك ولا حنتي بلنا حد إخزي من يخون نيرو حد حارح نشي مسلمي وأب مدرح يزار نيرو حد سي كوفي لسي إجرو أما ساقين كوفي لسي خمزي لسي أبتسبكت سي إجرو مساقين وخمزي لو ريو نيرو حجس أبتناف شرتي كونجن بخاري يسمعوا سبحان حجس إذا أنت يتعبتني يا يلو بقى أتي أقل قال عسى تجزي بقى أسلمتاي أقول مساعي له خمسين يدور نيرو حجس إذا تعبتني يا يلو بقى أنا وخبر كله تي أقل قال إزيد فتو ودي ما ناس زيادة أنت يدري لبي يدري سبقين بدك هاي الفرد كاي خير إذا خمسين كلك فرد كاي خير أتفرد كمان لنا على ما ناس الحقيقة كانت سفرية كاسي السب ممكن تعيق خونك زيادة دفكرون لبي خون وايغل حجسي بقى قطيفنا سنا فردهم ما كن بتصحي من مخنياتو زيادة لبن تايل كانتو ابي الناس لبن كلاتين امر مريلو بقى نتسكا كم كستاوي زفدو خا زيادة حج كل غزي بقى زيادة زفسو زيادة زفكرون لبي خيلونا بقى لبناسي مس زيادة كنسما مع بقى سب ناي سب زي يقدس بقى ناي سب ነገር زي يقدس بقى اسنا هنا ماننت بزي يقدس بقى እግዚአብሔር ዘፍቅሮ ልቢ እንተሊና ግን በቃ ካይዳ ነምስ እግዚአብሔር ሕራ ሰማሚዕና هنا ህይወት ካ ዝለምዓኸውን እግዚአብሔር ካ ሓለዋው አባና ይገብር እትቆብአቱ እንዳጨመረ ዳዊት ሲ ተቆብአቱ እንዳጨመረ ይኸዩ አብ ኬብሮን ቀቢኦሙ አብ ኢየሩሳሌም ቀቢኦሙ በቃ ዘመኑ ሲ በخبጽው ወሕሪፏ ማለት ስጋ ሕጅ ካ ዳዊት ባህረ ስጋ ሕጅ ከመይ በቃ መንግስቱ ሲ ስጋ እንዳያጽንዕዋ ማለት ስለምንታይ በቃ አንተ እግዚአብሔር አካባቢ ምስ እግዚአብሔር ስለዝገበ ንእግዚአብሔር ዘፍቅር ልብ ስለዝነበረ that's why በቃ ህይወቱ ከምዚ ለምዲሙ ንሪኦ ዘለና ሳኦል ግን ብድሕሪያት ዘንቲ ከመን አይፈልጥም ብድሕሪ ሞቱ ሲ እንታይ ተባ በቃ ናይ ሳኦል ቤት እንዳደኸመት ናይ ዳዊት ቤት ካና እንዳበርትዐት ከደት በቃ እንዳደኸመ እንዳጠፈ ኢድ ኸይድ ናይ ምስ አምላኽ አካይዳ ንሕደይ الناس ولا ሓንቲ ፍረ አይነፍርኒና ማለት እዩ فجسي كل جزء هو ناس مس إخزابير تسمع مع خو سكيت أسي هاللويا كمان إخزابيرهم عم نخذ كل بيها بنا بقى تصوري لبيها بنا آمين صوريات لبسني إخزابير كريوي بقى تصوري لبتلينا كل جزء بقى مس إخزابير حبرت لنا مالتي إخزابير زمثول بيزل لنا مالتي لوكاس 16 خنتات المسكين 16 15 لوكاس 16 15 بولم دما يتخاب كرمي سد عبي مسيلو زران أكرم أملاخ فنفن يما سخاتكم رسون أكرم سد تجلقوا يوم لبهم جنا أملاخ يفلطوي نعم انتهي الواحد بنام لما أتي أكل نسال عبي مسيل زرعه أكل معاملة دين فنفوني وبكا الجند سبيو دنبر مالتي تسبك أكل مسبك سوبر كوني دل مالتي جن إخزابير جن جايوا عاملة دين أكل معاملة دين فنفوني نسخاتكم رأسكم أكل مي سب تطلقوا يهم نلبهم جن عاملة يفلطوا بكا نفسه كفنا لبناسي كلات ناس إخزابير يمرمروا يفتشوا حتى كل جزء بكا مس عاملة بكا لبناسي مس عاملة كل جزء بقى كل جزء زينا المعتا وصلتنا خل مخناتو سي أنتو يبلا نيرو كوينو بقى بجدياتها معتنا خدا بجديو تي قال أملاك فتسم مالتي بجديو حجسي ويا ناسي بسلام ريمودو مس إخزابير تنايزل العالم بيتنا اللي نسرح أبز خوينا مالتي بتسوها لنا عجل إخزابير زفوتو لبسي زي هلونا سلام تانو كنسرح لهن عيلو نخل نجر بقى إخزابير سي زي خلونا لا عمنا دخلنا نجر يلا السوسيتي مدحانسي فتسيمي هبنا نعانا تا مدحانسي خنحلوها كنت تزقبأنا خنمالانس مغنياتو سغل لغزي تي تعبيت
اتي أننت بقى خمسة حج زبالة مالتي أبقى مسبقة عبكم كتر رئيس دليل حج بخاله يكون وي بخابتي وي بخاله يكون بالناي لبي مالتي ولا سيد عن ستدر ويمسي كم تلعب خون بقى تلبسي تاخون تعبي ده سوي تدربي مالتي حجنا يلبي قداي مالتي وي بسرحه وي بقبره يكون أنا بسرحي كبقى تعبي ولا حنتي زي ورزي كون جن بلبي جن أنا بقى خبها أنا بلت إذا خد عملي للحر نعخال فخارك كله زي وربي نعقله مالتي زي أنت كنت تحت كل بليز دلينا بك حوي كواي بلز حفتي كواي تبلز كل بلي دلينا بر بلبنا هالعبسي أي دلينا نحجسي لبنا هو اللي جزي خنفت شام هناتو بك لبنا عشقاري بك كفون حسومي بك أيوه جن كن سعره عن خلينا لبنا زيابير حي خبرنا آمين آمين عمنا خيرون يا يا مزمور داويت بقى ننببه بقى نبدأ مزمور داويت 130 شعبته 13 130 شعبته يا 130 شعبته يا كاب 13 وأملاخ برمرني لبيكا فلت فتنني حسابيون فلت مجد عمتا انت قالوني رأي أبتي نايزا على مجدي مرحني آمين هاليلويا مرمرني لبيكا فلت يلو فتنني حسابيون فلت يلو بكا already سي እግዚአብሔር በቃ ምክንያቱስ አካይዳና ሲ ላይ ግድና ያዕሪናን ከይደለና ሁሉ ጊዜ ሲ ሎምለና ጽዋህ ይለና معسكر نخيل بويساسي تيجيش ولا قال مزولاسي لومي نمود أسخا مع التخم خان كاس حسب كل جزء لومي بقى لومي سي خير خيري لومي سي بقى جلس لو خير خيري بقى انت يعني احنا نفرق أنا كذا يكون نجزيابير مع الجاي نكرنا كم سراعي لمتنا نجزيابير كوميد بلنا كم سراعي بقى كرسوس ولا هم تخلوا كم سراعي ما أنا توصي بزيا مع التلك الحمد لله كمان كاتسين حكاش عاتا دخلنا مع الساعة خالتي እግዚአብሔርንኮም ይደለኝ በቃ ሁሉ ጊዜ ናይ ሰዓት ሁሉ ጊዜ በቃ ህይወትና አስተካክልና ከይድ ይደለኝና በቃ ሁሉ ጊዜ ሲ በቃ ናይ ሰዓት ህይወት በቃ ፈትሸኝ ልበይ መርምር በቃ ሁሉ ጊዜ ከምቲ ብሮብዕ ተዘራርናዩ ከልብና ብትፍአቱ እንት አንተ ያኽት ሓሳማኻ ናብ ጸብሪ ተሓፂባ ናብ ጸብሪ ከምኡን ከአይደለኝና በቃ ሁሉ ጊዜ ሲ ተሓፂብካ ናብ ጸብሪ እዚ ዓይነት ህይወት ሲ አይደለኝ እግዚአብሔር በቃ ሓንሳተ ንስሕናስ أوري نبتي بك أنا إجابر نابونا أرنا ناتخبرنا أتنا مالج هاليلويا إذا حمسة حدا من ببامو بك أوزي أهم دينا كمين إجابرهم حمسة حدا عسرته مزمور داوود مالكي يا هاليلويا وأملاغي طويل بفترة لك سمعون بسكا أبوشتي حدث آمين أوتر يا سلام كيف وصلت كلحة؟ كابسك حيث دربياني قدس من بسكاون عادي كده ثاني آمين هاليلويا كبرين إجابة أمرنا تصوري لبي فترة الليل وبكا تصوري مخناتوس إجابة زدلي لا يلبنا قرش زخونة تا زدلي بكا تا زدلي إجابة سي داويت انتا يقولتي بكا تا زدلي إجابة زدلي نقرسي مثل بي مخانو بكا كمتيني نتحول عقيل وبأموتهم بملك بقال أيكون من زعبها كل شو ده أين خلينا سل تسبقنا سل ذهبتنا سل زلنا سل سألنا نجار أيكون لك ولا حنتي تقول داي كمسل البناء ثاني جرس مسل البناء حجبك أنا البناء كل جزء أبكر ما أملح النار ونامك أنا زيابه بهزب بالبك أنا أملح سي نامر برنا أنا فتشنا ما خلينا تزينا هيوتنا يموت الجود داي نجاري ما نفسي صراحة نقولين حفر الهيوت كنا برسي ما نمر حدا سب عيدلنا نعمل يفلت كأز بهنا قرينا already سي تي قداي سي already بقى لبناسي يفوتي بقى نلبناسي راساتهم باثمر مرس بتفرر باتنا بقى رأسنا تدين مرمر عند حدين مرمر نحن دين في الشاحنة بقى فرهم بس هنا تروح نقول أيفتكني كن بهانينا ما نجي حجبك عن نسب لبها النبرة قريفنا من إجزابير ننبر
በቃ ናይ ሰብ ኳሊቲ ክንሕሉ ናይ ሰብ ነገር ክንሕሉ ሰብ ካይብለኒ ሰብ ካይፀፈኒ ሰብ እዚዩ ከይብለኒ ኦልሬዲ በቃ እንድሕር ክንናገፍ ደሊና በቃ ንእግዚአብሔር ልብና ከፊትና ኣናግፈኒ ንብሉ ካብቲ ተታሒዝና ዘለና ኣነስ ከምዚ ዓይነት ብከምዚ ዓይነት ወልፊ ተታሒዘ ኣለኹ እግዚኣብሔር ኣናግፈኒ ኣነ ከምዚ ዓይነት በቃ ተሸጊረ ኣለኹም እግዚኣብሔር ኣናግፈኒ ምክንያቱ ኣውፃኒ ጴጥሮስ እንዳሰመፀ ኩሉስ ኣውፃኒ ኢልዎ ሰውታ ደብል ሰይሉ ምኻደ ማለት እዩ ጽቡቅ ኣለኹ ኢሉ ሰውታ ደብል ሱቕ መበለ በቃ እግዚኣብሔር ብደይፍቃድና ሓንቲ ድገብሮ ነገር የለን እንድሕር ተሰማሚዕና ኣብቲ ዘለና ሰውተይናስ እግዚኣብሔር ብግዲ መፅኡ ዝገብሮ ነገር የለን ማለት እዩ ፍቃድና ስደልት ምድሓና ብፍቃድና እዩ ጎቲቱ ጠውዩ በዓል ብግዲ ኣምፅኡ ኣብ ምድሓና ይምፃና ትምድሓን ተኸፊሉ ዝኣመነ ኢሉ በቃ ዝኣመነ በቃ ፍቃድና ንሕስለ ድሃብና እቲ ምድሓኑ እዙን ከዓ ፍቃድና ክንብለና ንእግዚኣብሔር ኣውፃኒ ተይናስ እግዚኣብሔር ንምርዳእና ስፉጡን በቃ ንረድኤትና ኣብ ሰማያትን ኣብ ድምታትን ዝተወፅሐ ዝመስሎ የለን ኢሉ በቃ ንረድኤትና ሕጂ ክረድኣና ግዲ እዩ በቃ ግዲ ንእግዚኣብሔር ግዲ ይብሎ በቃ ንሓንቲ ጥፍእቲ ተስዓን ገዲፉስ ንሓንቲ ጥፍእቲ ክደሊ ይመፅእ በቃ እንድሕር ጠፊእና ኣለና ናብ እግዚኣብሔር ንመለስ እንድሕር ርሒቕና ኣለና ናብ እግዚኣብሔር ንመለስ ልብና ብብዙሕ ነገር ተታሒዙ እንድሕር ኣሎ በቃ ናብ እግዚኣብሔር ንመለስ ንማርታ ከምኡ ኢልዋ ብዙሕ ትጉሂት ይጨነቕ ኢልዋ በቃ እሳኸማንሲ ንምንታይ ንሰናይ ነገር እዩ ንእግዚኣብሔር ክትሐጉስ ኢላ ግን በቃ ዘድልና ኣብ ኣምላኽ ምልጋብ ጥራሕ ምስ እግዚኣብሔር ምስምማዕ ጥራሕ እምበር ብብዙሕ ነገር ስለዝጓሃና ዝተጨነቕና እግዚኣብሔር በዚ ትሕጎስ ነገር ኣይኮነ በቃ እቲ ልብና ምስኡ ክሳቐማዕ ከሎ ጥራሕ እዩ ሓንቲስ በቃ ልብና ንዑ ትበቃ ሂወት ንእግዚኣብሔር ዝበቃ ሂወት ክህልወና ይደሊ እግዚአብሔር ስለዚህ ጉዳዩ ምስ እግዚአብሔር ምስ ልብና እግዚአብሔር ጉዳዩ በዚህ ነገር ድማ እንጸልይና መስሐውና ወራባርኩ ኢየሱስ ጎይታይ አሜን ወንደርፉል ጎይታይ ባርኪ ህያው ዝኾነ ኢንሻአላህ መልእኽት እዚ ግዚያዊ እዋናዊ ኣድላይ ኣብ ህይወትና ሰብ ንሩሱ እንተገብር ጥራይ ክከል ኣለዎ መንገዱ ክምርምር ሰብ መንገዲ ምድሓን ኢኻ ትነግሮ እምበር ምድሓን ግን ኣይትኾነን ኢኻ ምድሓን መን ዝኸውን እቲ ዝሰምዖ ዘሎ ቃል ኣሜንን ወዲሉን እንተተቐቢልዎ ጥራይ እስኪ ኩላትና ዕብራውያን ዘሎ ሓሳብ ብኡ ምስ ናይ ፀጋ ሓሳባት ገርና እንከይድና እግዚኣብሔር ማዓሰይ ዝረዳእና ተይልና ኣብታ 51:12 መዝሙር ዳዊት ኣብ ኣላ እንታይ ኢሉ ብፈቃደኛ መንፈስ ኢሉ ኣሎ ፈቃደኛ መንፈስ ምንታይ ማለት እያ ፈቃደኛ ልቢ ማለት እዩ እግዚኣብሔር ኣብ ልበና ምስ ነፍቅደሉ ጥራይ እዩ እግዚኣብሔር ንዓና እንተክገብረና ዝኽእል ከረዳእናን ክሕግዘና ንኽእል ርእስና ኣብ ቅድሚ ኣምላክ ክነጥዕት ይግባአና ኣብ ሰው እንታይ ዓንተይታ ነፀልሆ ኣብ ተቆዑቲ ዝወድቕ ዘበለ እንታይ ይገብር ይስበር ኢሉ እቲ ቆዑቲ ዝወድቆ ዘበለ ድማ ይጭፍለቕ እዩ ድንገት ድማ ታገብሩ እዮም ኢሉሲ ብድንገት ድማ ክጭፍለቕ እዮም ኢሉሎ ስለዚ ናይ እግዚአብሔር ነገር ብተሸለልትነት ልቢ ንሪኦ ጉዳይ ኣይኮነን ማለት እዩ ስለዚ ዕብራውያን እንታይ ኢሉና ኣሎ ፀሓፊ ናይ ዕብራውያን ብጣዕሚ ጥንክር ዝበለ ሓሳብ ኣምፅኡ ኣብኡ ክምዕለና ማለት እዩ ዕብራውያን 3:12 ኣቱም ኣሕዋተየ ሎሚ ክበሃል ከሎ ኣብ ፅባሕ ንሕድሕድና እንታይ ንግበር ንመዓዓድ እምበር ሓደ እኳ ካባኻትኩም ሓጢኣት እናዓሸዎ እስኪ ሓጢኣት ይዕሽ ይበሉ ሓጢኣት ይዕሽወካ እዩ ስለምንታይ ሓጢኣት ምቁር እዩ ኣብዚ ዓለም እዚኣ ከለኻሲ ይምቀረካ እዩ ከምዚ ሪላክስ ይገብረካ እዩ ከምዚ ክትዘናጋዕ ይገብረካ እዩ ከምዚ ስጋብ ናብ መፃወ ዝእትወካ ውሕጂ ማልባት ኣይትፈልጡ እንትኾኑ እቶም ሓደ ክልተ ውሕጅ ክወስደካ ከሎስ ከምዚ ትመውት ኣይመስለካ ከምዚ ትዘናጋዕካ ስለል ኣቢሉ ክወስደካ ከሎሲ ኖርማል ይመስለካ ኣበይ ግን ዝወስደካ ኣብ ዕሙቕ ምስ በለ ኣብቲ عميق نجار مساعد هاد نتاج جبرك وشتي يتوقع لك تعمق مساعد هاشعو نهر اللوا موسيتي بواحد جل بلا نتاج جبرك إدفنا كامو لك عباء أخذ موت مالتي سلزي كل جزء حاجات كان نتاج جبرك ندعشوا كايس كم زي بقى موت صباح رح نكون السحر حس صباح السحر كسيلة من اللسية قال لنا الكاس نتاج جبر متعش شو عيش شيء حاجات نعشوا نايزلو حاجات نعشوا كا سلزي أبدا بصباح كبار كل شيء نحن تاني نقولسكي نمع عرس كله نمع عرس كله نهر الله تكساس الله نغنى على كل نجار نمتى حقا تقصد تلقاش لازم على مين وتكرك من متى بالك ولا قاعد يسبدي
وين من تأخذ قصة وين من تأخذ قصة كا تيناس ديستروي كجبرك كذا كونس نايزر على ميوت تصنع مالك سلسلة فتوى كاي سلسلة فتوى اللي يقولوا حاوي قصة صلي سلا ذكر النترى حتى قصة صلي سلا ذكر النترى فقرة زي يقول لسه قصة كاي كده إنه بقول دحر هذه فتوى كاوي نسي بقول لا تعرف كهريا كاس سلا أي كمالك كم أمالك يا هذا سمتها لا أي كهرس أراضي تحزنني عايز دحر سلي كاس يغير لك أترى يسوع كريستوس كويتا سلزي كم زي بقى دحر سلا كاسي الناس أنا في خاطريو قل سلا تذكرك تاجبرك يمعلك يمغرك يقنعك سلزي حتى نعشونا من هالباش شو عمتها له من هالباش حدا خام ما أخلكم سكحدا خام ما أخلكم برو كام هي أملاك زرح أكوي زي أمن لبك هالوسي تاجبر يتأنك زي أمن لبك دامس لكم هاي ما نتعامل أملاك إلى بسويهم زي أمن ما نتعاملتيو نتقال أملاك كم قال أملاك قرم تاجي جبرو زي ريو زي فرو زي تنك أقولو نتاعي مالتيو زي أمن لبي كم نقال أملاك كم قال أملاك زي تريو دحركون كاس زي تقصون دحركون كاس تاجي جبر الله نتقال أملاك أيتفرون الله كم أملاك كايتري إنزل الله سلزي مالبات كباقاتكم كم أخلكم زي كابيا أملاك زرع حتى تسكولو كم يزيا بيرا حقك سلزي زي أبير كنعقا كالو كبيري شعور تالي من مستغار ما تايب دولة كان يبوسي أتصنع كان يلو زي أبير من مستغار يبكا كنتا من مستي كاولدو بلغت أي تعلمني غا اندي أمسي ناتوزو انتاي جروا أتفيقوهم سلم انتاي تفيقوهم تيناسي زي مزاز نسألسي أكر ما أملاك زي مزاز نبع علينا تان لكيمهم زي جغنا مالك جغنا يا ناتان تردي خوني نناي أملاك سبع زملت سبي خطير يخلها ولا موش تاسمعك على سي نناي أملاك سبع زملت خابينات جن أبوك انت جروا بعشرة أبوك الناس تلقي أفتقينا أسوأ من سعقول سايبل أو حتى أتكلم تايت سنبر زبل مرقم كأولنا تايت قبرها تحلي فيها سلزي حتى أتنعشوا بقى زي نبزي تأمل اللي بيخا تخيل مالتي بقى نحن تايت قبر ما كان حن قلنا ذلك لبها نعشها أبزي ترى اللي نقدر شعو موتي وأنا مقدر سبب شعو من كوصاني كابزانا يقول بعد تفاعتك نتشنكات ووترات المسكنكا تتشنق مالتي سكوب سبب أمبرو نبي زي أبي رأويه سلم مرة سلزي نفس بعد مساعد هاجر أو يفهم وين مستقصعو سلاحيلو زي أبي كاتاجور زي أبي كعجب ركان أبو زينا والكيت ما بقول ولا زينا وال زي أبي دمانة تزوي عبر قرون برينو نحلهم دماي سوابور نبورينو سقام كاس زي أبي زراليس أم نحلهم منو أقرلهم بقى أي سبب معني قام توداوالكم هذا سلام تاي قام زدا ماله تاي سرد قريتنا أبحث أتلوز بيك قام هاي دبالة اسكي بس نصلي بس تصقاز مارتنا بس حساب زي أبي صوري لبي قنوع لبي نصي لبي نمن نعها حشكا نعها ندكها ني بيتسب كان نعليت كان تتأكد سمتان كتكون زي أبي اسكي صوري لبها بالنور ده لاتنا أملاكسي نسأل ريم سقبلس نتاجري إلو نيجي إلو سلي سلم تأخذ تصلي سلم تأكل من سأقول سابير بتعمي نسأل تايز قبره زبطوا أمي أملاك نقدر كمان على السي بتعمي زر لنا قل إجزي أبير كنت تايدلين صلتنا بقى سامير أي سمع كاني إلو بقى سبي أي تسألي أنا نيجي ينديلو بقى نعيز غول سبسي ريالو سلزي حواتي أملاك سبكنا عقلنا يغني أكرم سمنعم أكرم أملاك الكبر كوني غني أكرم أملاك نعم ما أكرم سمنع كبر سب كوني غني سبات أكرم سبات كبرات سنة تبعنا أكرم أملاك جن كبرات مالك أيقوننا تعطوا يقولكم أنتم من جمرة صونا تأتا أملاك تكبرني له لبي تكبرني فلتأني أملاك فوت أدل لبنا ويتا بجخا صغار فلتأني سكي من قد يبقى إذا أبير كمرمبر مستوى على هبن تهوى صبا يكون كنوه خيبنا أب كله سكي عوض سبسكولو نجراتو بهد أزمرمني عوض سب منيتنا هدي إلو من قد زمرنا دايلو أنا أبي حدا بتعمل زجر من حدا تاي بحري نرسي كابتي تالنت زلوا بقعة زلوا سر ترى جوني أتي ببحر السهل أسبي بلتسيلوها أينا كابتي تالنت زلوا بقعة زلوا سي أنت ببحر تاي زجرك زت هانس أسد تغكلاوي بحراوي أملاك عيسى زلوا سر تاي قبريلو
እሱ ካብኡ ይበቅዕ ይበልጽ እዩ ምክንያቱ ታለንት ተሊካ ወላ ብቕዓት ያለኻሲ እንድሕርዳ ባህሪኻ ዘይተሃፀ ሰብ ኮንካስ ንእግዚአብሔር ኣይትበቅዕን ኢኻ ምንም ኣይትበቅዕን ኢኻ ማለት እዩ ወላ ሃይ ዝኾነ ዲግሪ ይሃልኻ ማለት እዩ ሃይ ፍልጠት ይሃልኻ ግን ባህሪኻ ድሕርዳ ሕማቕ ሕሰብ ኮንካ ግን ምንም ኣብ ቅድሚ እግዚአብሔር ፍንፍል ሰብ ኢኻ